وعن ونكسن داوديال ملكسونا قد داوانيسان كسو دوادا وريسي عن ليشي فادل الشيخ محمد او اه اقونيها الصوماليات او كفالو دا سياسة دا مريكن كا يولي باتان عالم كا برامج كان مانتا وحكاها لنا عرورتا الصوماليات اي استعمال ساماندوريها يولي باكو ونحضو ازدلايا يضو بشاه جن وريه لديوان قليي إلا لح دانيارا الصوماليات إن اي اسكود لح توقتين قبل كا منيسوتا waxaan jecelahay inaad fadil ila soo dhaweysaa markii hore fadil soo dhaw ahsan saaxiibta in arurtan dhimanaysa ee Soomaaliyeed oo u bixiyay dalka ah iyagoo yar inta la keenay qaar koodna ay ku dhasheen amba dhaxdu haas dilano amba man dooriye isticmaalin haa dhintaan in tiradooda meeqa lagu qiyaasi saaxiibka dad markii hore abaa maqsantahay boqolkiiba boqol waxay gelinta quruxda badan ee bulshada Soomaaliyeed ay sid waxaan isku dayay inaan waqti geliyo inaan ogaado tirada dhimanaysa ee Soomaalida ah ama isdiraan ama mandhuriyaha u dhintaan waxa ku yahay nimankan ee dalka Mareykanka inta badan markay sheegayaan dadka dhintay waxay u bixinayaan category ah ethnicity ka group ah ama cadaan ama madow waxa soo bixinayaan waxay dhahayaan sanadkii 2006 markay ahayd dadka dhalinyarada ah ee ku dhintay gobolka Minnesota waxa lagu qiyaasay 344 walaalada kulli lix sanadka hadda iniga tagay markii la fiiriyay website-ka Minnesota si lagu qoray waxa dhimatay la yiri waxa dhimatay 1022 qof ayaa ku dhintay baalay gobolka Mareykanka waa si guud dadka ardayda ka dhintay dhalinyarada ah ee dadu dhaxayso galaaska 12aad ilaa iyo galaaska 12aad waxa salaadaway website baan si raaxay oo specifically Soomaalida si gees u soo saaray oo yar dad Soomaalida website-kaas wuxuu yiri waxa la dhahay sumn.org wuxuu yiri ardayda Soomaalida ee dadu u dhaxayso waxa la sumn.org waa Minnesota laga helay malaria wuxuu yiri ardayda total horta Minnesota dhigata ee ardayda oo lagu talagalay kalaaska 8aad ilaa iyo kalaaska 12aad tirad waxa weeyaan waa 849599 weey ardayda total is qorta kalaaska Soomaali ahaan marka la fiiriyo kalaaska 12aad tirada ardayda dhigata waxa lagu qaysaa 3619 marka wuxuu labarka markuu sheegay wuxuu yiri ardayda kalaaska 8aad ee Soomaalida ah ee ayaga oo marwaanada ama maandooriyaha intee cunaan dhaxaya la qabtay waxay ahayd tiradoodu 5.9% baybar waa lambar aad u badan markii la fiirinayo hadda la fiiriyayna kala ardayda la qabtay oo galaaska 12aad dhiganaysa oo Soomaalida oo iyagu horay isticmaalay la qabtay waxay ahayd 2.4% baybar hadii marka qofka dhigaysta uu rawo tirada uu ogaado waxa isku dhufanaysa 3619 times waxa ku dhufanaysa 12.4% ku dhufanaysa tirada ku soo baxay ilaa 400% waa ardayda Soomaalidu ayay waabtay ama maandooriye qatil la qabtay wuxuu ku sii daro kaleeto waa marwaalada midaas alkoolada xag iyo khamrada ardayda Soomaalida oo wuxuu la qabtay iyaga oo khamrada ay ka soo carfayso ama ka soo urayso oo glass stadenjiri waa 5.0 oo la qabtay goolka Marso gudiisa lagu qabtay wuxuu la abkay glass koobnaad loo boodo waa 9.7 soo lambarku aad iyo aad bu maalmaan ka dambeeyso buu korayay marka la fiiriyo marka xaqiiqatan ardaydaas marka fiirisid hadii lambarku uu saa ku sii socdo oo maalmaan ka dambeeyso ama marwaar ha isticmaalaan ama ha isticmaalaan khamrada ha isticmaalaan waxaan noqonaysaa arin aad iyo aad ugu aad bulshadeena aqoon ku noqontaa noqonaysaa aan waxaan ka warqabay in gobolka Minnesota ee marwaanaha kale la ogolaaday oo la fasaxay dadka loo fasaxay ma sheegi kartaa dadka loo fasaxay waa arin aad iyo aad yaab leh waayo waxay ku leeyihiin marwaanada marka la fasaxay maandooriye marka la fasaxay waxa la ogol yahay qof kasta oo 22 sano jira ama ka weyn ardayda Soomaalida marka inta badan dugsi sare waxay dhameeyaan markuu marayo 19-20 meelaha markuu marayo baytay mu jawaad bilaaba sanadka koowaad markuu marayo ama sanadka labaad wuxuu galayaa 22 galaya jaamacadda dhexdeeda markuu waxa lagu furay farmashigi inuu arday uu qaadan karo marwaarad uu qaadan karo soo ka imagine arday yar oo 22 sano jira oo marwaarad loo fasaxay oo qaatay iskuulka dad la intee la ka kara markaa iskuulka dad la hayo markaa waa caqaba aad u weyn oo xaqiiqatan ah in soo horjeedo waxaan deeqo fiiriyay estimation qiyaas waxa ku soo biyeed fiilada Soomaalida ah labada ka lamaan Soomaalida isguursada haday 3 sano wada joogan ilaa iyo inta ka badan wixii ka badan waxa ku qiyaasaa awlaad ay soo saaraan waxa noqon karta 3 ilmood ilaa 9 ilmood afrad marka tii la qabto fiilka Soomaali wuxuu helayaa 5 ilmood amal beeraya haddii marka 5 taas lagu dhufto ee tirada Soomaalida oo iskuulaadka dhigata dii lagu dhufto waxa noqon karta tir aad iyo farbaad ma noqonaysa soo sanad kasta intaas oo ilmood haday naga aado jaamacadii
وجاءت مركي أذان مندوري بناك ويالو فم الفيعان إيا كميرت الفيعان اسكدوا بنا راهين تي حوش ماشي كودو بين صخف كذا صوالي هاو جو قرباها بنا مجدو جو وقرق را ماشي كودو فيرس مركا محاكين إيا إن ليرا دينا أي أبطان استعمالك مغادراتك إيو إني استوبتان وزدلان وحيالا بهم بصاحب كي كينا هي وحاكين يكو أردق مركو سكول كديغانا يا صماليقا وحضرابي وحلو يقان لاغ أف سبورت عاونات ما هيستو وحكى الأردن وحضرام يا وحبك عونا دوايو وحضرام يا إنه يا خبل سيع الرجالان إنه يا أرديه لك صاحب مال أرديه لك صاحب مكو درام وحكو حجة وحضرام يا مستقبل كنو كم دماريو أرنت أسمع كان فيرني وحكو سوق ياسطي وابصيد بحاجة رأسنا قرية أوكي هذا شيء وكل شيء ألفت سيع وحقر سير في لقى قاعد أرديه الصومارة خاصة وليني هي محضرام يسأقول هذا مقول سيء وين مقول مك كنده شيء أذكر فرعسنت هاي بس مقول أصله ذا لبون على أنكره بقول كي وتدوات إن يشم أرض الصوارد وحدين قول جانو وقول حركة قاستي ولقول له لانكرين وحلق برك وبقول كي تدوات إن يشم والله برأدوين وحقل الله يعبي وحال وحال في ريو كلاته أرض الناس وحال يري كوك فكرت إنا إزدشوا أما قف هدول أسو أما أسو النفط سهدلو أنت الله بركل إجاي وحال وحلح بقول يلح ذنقف الموت أيه كوك فكر إنا إزدلا أما يزدلان ومن صور قريض ها ومن صور دموية صور لابر كنتو لاي وقت سأقرأي لمرس أقرأي مركز مركا وابس لحاس بقول لكن سمالي معي سمالي معي ومرو ومرو بجر واردد مروا لكن مروا ما كلا بلهو أنت بدل مروا بأفريكان كي وقع كيسي وكجرتا لكن لابر كان لح بقول لحدن إيا لح مركا لابهو ووقف كي انتاس وقف واردد مروا باكو فكرت إنا إزدشوا أما أيوة دلان والله مر عدوه مك ويرتاع الله بقول وقول أنا سوالف ترى عدوه واه وهم مركز ويدي محاك اللي فوحة أساو نقرأ إسا إكسامبل وحال يري أردكو كان ينو هبلس نقضه والرجال أن نقضه وحال يقع على السير في أول يري والدين تصمار هذا السير وقع بقاطن سكولاتك وحال سوى قاري بقول كيف سدد يتون برسنتج أي سكولاتك تجا فنتيش كده عيا أي تجا أردك مرك مك كونسلر كسكول عام أو جوره يمادو أو أرك أبيه أو أتشرف في عسيرينين هو يدا أتشرف في عسيرينين هل كاسم مكو حكيم أنا إسحاق أنو نغض الله كف سبارت أنو نغضه هل كاسم حكيم أنا سبارت مكوينا خبل سنو نغضه مرك أردك ومرك كاسو حبلابي يا مرك ماندوريون وبلابو إنه صاحبه ولا صاحبه واحد لو حكوس أو رسالة إسحاق فمن الذي أنا قصص كأن الصومالي ده أو سيد الله بحنا أنا قريب قادنين أكتفتي أسكولات قصة على أما أسكول كنت بقول أما كونسلر كأسكول كم على ويل كم هذا أنا كل بيني قيمة بك يا رزاق way ee madama iskuulka socda qaaday xaruur badan oo Soomaaliyeed oo Mareykanka ku dhashay aan ba iyagu aad u yar la keenay oo af Soomaali aan ku hadlin oo English ku hadla ayaa haddana waxa loo diraa in ay qaataan ESL classes maxaa keenay karinta saxda waa riyaab leh waa arko waa fiiri website ka waa fiiri website baan akhri horta ka program ka loo yaqaan ESL ka waa program lagu talagalay ardayda markii buuga loo dhiibo akhriyo akhriyo la dhaho haduu akhriyo soo akhriyo glaaska oo soo maray sideedad soo u akhriyay uu keeno glaaska shanaad uu keeno kaleeto ESL baa loo diraya si luqad soo kabxiyo programka markii ESL ka waxa lagu talagalay ardayda oo duudaha ka imaata ee luqada koowaad ay san u heen ingiriiska ardaydana su'aalaha ka dhigay waxay tahay marka uu marayo fasalka middle school markuu galaba imtixaanka marka laga qaado wax score garanaya وخص كلاس كوسوس كورغرانيا ماشي لغا ربي 6 جريد 7 جريد انه نقضوا 6 جريد مكو مرايا 4 جريد بو يوس كورغرانيا اخر سيس قسم عكو قسميه مرك ان اي اسل ودرا بروجرام كي اسل كي اسل ماها بروجرام حن ماها لكن حقيقه مكل في عرضه الصوماليه اه سيل ربي او ما كيران وها اخريا مرك ويب سايت لدهو بي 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 اس لدهو نيوز لدهو قرال كو قره الصوماليه و هو سو قاتي سنكلور كريم سو قاتي و هو ارده الصوماليه اي سنكلور دغاتا وكل لح بقول يشان إلى وطن الموضوع الصومالي أو من صور كل شيء وهكذا نشان من منيا برس مش ذاك كذا نشانه أو سنكلر جوبته أيه وحقيقة برنامج يسالك ويا مش اللوجو ترى قري وها صو جلاس كسيديرة ها أما جلاس كسجالها بو سكور جرينيا إنه ميدل سكولية يسكور جرينيا عرور تمر كمر كو أنت سكور جرينيا وكو خصبي علمي وحضرامي حل الماء ما كيجي بعد عربتك ميدل سكول عربتك يجي أما أفريقيا بقى للفلسطينية علمي ما كو حضرامي الانفارمنت خلدر انو جوجو تاسا برك وخي كوسكرانسا علمي مرك انو دريمو انو وخو دونتي كدحاي وخا فيريو سي فيري ما خا كلف علميهن انتو سكور غري وخا كون لا يادو خو ما كان فيرني ستار تربي كان اخري ستار تربي كو هي قران ايي ربا وخا باه لي قران سيرفي لا قاداي تحمدي لا قاداي مافكا حق حسابتا تيور انجلش كا سوما اردايدا اوغول ليتا ستاندر كا مافكا اني كانان او غاسا كو تبنادو وخا هان سوماليدا ليري اونلي كو 11% بارده سوماليدا ما في قيمة حسابته ماشي لو تركنا كاني بره أنت كم كوس مره صح حسابتي روي
كلية ده عرفت إنه كلية تام إنجليش كده كلية تام وحد مرك في ريم صدق وما كان في رني أقوم تعرف ترى إنه هاس ولا الحاجات كي ما تا وحد خلي وابسات لله من باست لله وابسات كاس وحيري عرفت الصمارة ما كي كندي جار لك يهين وقعد يعني ويحي كاسة يا سكس قلت كاسة يا أنت سير في لقى عروح بنا من صارك مريكان كولر وحد في رني المعمر كوي هاي كلاس كاس صدحات أفراد إنه مستقبل كيس أركو عرفت وحد ما كل في لما أنا أردت لقى قاضي أو من بكستل هاي بقول كيف تدوات وحد هاي وحي ربع وشكتين وسكر قلا هذانا وحد أردت عدان كاب بقول كيف سديت يلا بق مستقبل كوي وشكتين وحليا بيقول خط وحي هاي أسكورك أقص الرجاء ها بقول كيف تدوات إن اللي صار ذاك أنت أسكورك وحكي مانجا وحد أفرت وحوك ركنتني أفر أنت كم حد من منقامه أسكورك الله بق أسبانشها مركو حليا هاي مانجا أردت هاي أردت أسبانشها وأنا أقول لك أن أردت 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 أن سكول هذا قرأ يوم امتحان كسيوة ناس عن جوجو قادن هي ESL خليك هذا دري صح سكول هذا قرنا وح مشروع باجرا صح وطبع كشقي صح وضم كلا كسو جزر مسوا مالها صح يقول هو يدري عن جسوا لقى قادن امتحان رسمي صح والدين تا كدودي سلا سوكله صح ما حد يلد والله بقى أربعة وكل خاضية هدول مو جامعة أذهي أو ربع جامعة أنو قرا وأنا جاعد مكوا قلة بكشك بيحني الله الله قد هذا كوبات محيط أقولي الله هذا إنجليش ما بتشكسيه وهاي هدوء سمارة تشكسيه ورمارك الكويت ما بيساريا أما الله قد كلا شيكتو لكن المو هدوء يردوك سر سرعي وإيكوس هدوء يعني والله الله قد أقولي الله هذا محيط هاي ونو سمارة شيكت عيب مكانيس أنت عامك الله قهوة أما هن قط حساب أما هن قط إنجليش أما قط سكورك ماشوا كانوا بالجينية لكن وهاك لو جرت هدي الماء والله أنتي سكورك وصل لجيو إيه أصل الله در والدكم والمو مدر السكول ياي أما هاي السكول ياي والدكم وصلين كراء إنه سكول كتراء والله الماء هيك محل أنت لوجي هدي مركو شيء ويان أما ويرفع مويه أما أنت عامك لو جسوا عليه وديه كراء وهاك لو صلين كراء أنتو اللي برياش جيو والله برا صدح براد وجيو ترى تبر وصيو يا مركو صير كبي آخر سكيسي بقى أنت عامك دبل لوجا خالك كراء سيجاس الله صار وصل وثين سمستر كأنت لو جرو بوا حد عليك تجراس كي أصل كأنت لقى صار إلا جيو كلاسك عادي هاي دكتور أفسوان إنجليش قال الله أي فريسانيين وحكوا عن توارد كسوة شقية لكن أرض كسوة الصومالية أو جامعة قبل قرين هي مركز ويديو اللغة تقول يا الله جاهد معي تاي مرنا هدورنا أفسوان لا تكون هذا الشيء وهو هدور تا إنجليش إيفن ده كوار كان لا تكون هذا الشيء هذا أفسوان كوار ليس إنجليش كده رواية دي مر بالواركو صومالي أنا تاي قصب ما عليك وجيان لكن هو حلقية بقى إنك كلي يقول لك كيستوي الغير قاعد تصور إيه اللغة دي إنجليشكو أما الرايتن كذا ليتو أما كذا كذا ليتو إيه فندق كذا كذا أركان واي أصلاً قال إنك عرورته سمع هذا واحد شكتي إنه مندوري اسمع عالم واحد شكتي المندوري هاي وجريودان واحد سوى كل شكتي إنه دخل الزلان كالنتا والدينتا هذي عن كسرت منه مساجد هذه إنه جميع شيء بروشدة إنه جبك إحنا كلنا حلبانا فربنا كلنا وقتي هو جميع فربنا كلنا كان النوع أي كعيار كران إن عن تأثير لجارته كان وين بلق عيار كرا لكن أمد ياسر بان أملاينيا فرصة هذا كنت سيو أمد كاستمر كي أمد ضمن غرق البيت أمريكا من خوك أمريكا ده أما يوروب ده أما أستراليا ده بالشدو هذا السنة لهين حال عط أو كوميونيتي كوميونيتي سيهين والهواء الهروسرية من هذا عقول هالنقطة أما سوشيال سيرفس هالنقطة والله غارسرية إن أنا قلبك هو إنه حاخر يدقو البوبليشن كمن صار إنتي ولقيا و 5.8 مليون وببليشن شعب كمن صار وحافير يا مركا كوميونيتياش الصومالية الصومالية تدك كلنا والجوان كمن صار بكان في رصيد واس 6,610 بيبل واحد تدك كلنا من صار تدك أدريس كله عوان كله إنت عوان كله مسكت ده تدك إنت علاج ومرك إنت علاج والجيا بقول يلا بعطيك رودا فيها هل كوميونيتي ما أنت دو كل عقف أما بيسنس على أنا الأعتاره ودولة كرمان واسقرب يعنى وحاليا إثيوبيان كوعين كوميونيتي حقوق بالمشهد كلي ودغمي خيمة غنا صدرني سديت قفي كيين وصدرني سديتكم بس سوا
توبيا كقول كم صار يجوا هذا لكم مرتوا عليهن وحقوله خاكر وسجرين وحقوله جزل بريان وأنا ما كرب بروكلين بعد ذلك والله واتني والله واكوي لا تكون بسوا هذا لكم مرتوا عليهن ليدرس كبريكم كم كترتم هيا أوتوا هيا أو الله الله يا حال مركم أركيس أيقظ أما ميريانا أما دورود فركشان سفارات بس هلا عبي ليهن نبكوا إذا ما كنا هست أنا وحيت هاي أما هنخط سكولكي أما هنخط سياسة دي أما وقت هنخط وأصغر بيها حنا حتى سياسيين تانوا ما بدأ اسمه لكن هدين تان بدونه أو دسفشري جيل كأنا روح على اللي يرد أو أجيل كذا شيء تود كان سؤال بكو بربورة هي هل سنة إلا يلا بعدين تقول عسى هاد جيل كدو يستعو وكمور تيا سوي سنة عرفت أنا أخبر شو أنا أخبر كقبل كرة حقيقة وحيت هاي ود كان حكونا خان تحكونا خان طب ما رحت حكونا مخلينا لكن دولا جرتوا صح أنت عشقتك صور جيدة صح ودك غرقوا دي قبلا صح تاسو شيء جاي هدي توبيانكا أو كله إلا بريانكا صح اللي بدك كله صح سمعت واحد هان وانا قفي عنتهين صح دات اسكو حرباتهين صح مساجد الذين صح وحلذين حلبان الذين سطر الذين صح دولتي هوسة صح يا خجرتان دولتي دحا خجرتان صح إلا كونغرس كيا يا تكتين صح إن هرمر لطابان كرايا سنين صح مولا الذين صح صورنا عسنكم وراك سنين في إسكرب إسكربيا عبر كفيرست حتى ما رشوا كلاته ما رش النجوم مريم طلع جنب أسكله واكرس سنا حديث أني أديك دقة عن نورفرنو حفقة صايلة ما بيع مني بربلم كمرك وحيت هاي مال كان لفرتوا أما كرمل ده أما تورن فور كده واحد دارو كم دعوة مال كرتوا من نجا تاس مليار ولا عيال كوب حنا مالك وقف قاتها العيال عمرك كوب هيا قف أجنبي جيب كده كشاع وعثمان ده كم هاي سنة هدي سنة ترى الله في ريان كلنا وارم وإنديفيدوال ما كان سكر بيا عينه طب حنك وارا ترى وحقيقة برشا مالك غير مغلا لكن وحوا كست كم همسن برشا سنة ترى الله هاي ما والله الحين لكن هل عضلة بريك ما لها توقف وحقدها أما أيق لفتو ضع دب تبتان ما لورها على برشا ساكن مهم سام مرك إنك ما أنت عند فجوليس مع نقول لك رسول الحين وهاي حقيقة مهمة إن نقول هل برشا هل عضلة إن نقول يا كم مهم سام أن تازوا يمد الله إن له ألقى وهذا مرك لفتيسا حتى هذا مرش تذكر أجنبي عليه أنت كجورو إنك أنت عمل قدامنا تصدقنا عمل كارسنا عمل كيبسنا أمضى حنقول لك احترام له وين وين كنا دعوانا يا لكن جعل إنه علمه سه أنا قاعد بروح وقبته وكور خبو سديع يكو قان كرا إن عنق يس وسبدلي وضلك اللهدي. أوكي لا أعرف بكو قان كرا كورت علمه وارد كبك جورج تشوجو هدي علمه هذا يهاي دكس كسر أو دارت علمه هذا يوم أخبر شدي فكس كسرير كسرقت ولد واحد أبغى هالك فرصة ما كشقة هدارت علمه يوم هما كشقة علمه لا في فرصية ورمارك علمه هذا هما كأكو أذك وكو خصبيه والد كانت غور غورتن تولين نخونن انو ليبرري جاي او ما هما كلا قاوي وايل ما دو هما فهم وايو وبلوغ كوبات او ودنا خلطن كو قادن لها قلبك لواد و هو والد كلمه سو غران كرو حدو ارك علمي اسكول كنو عاد اربنبا او هردو لا جفحايو او لا سو جيدايو وجهك دخل لي هي ور مارك الماء وحيت هي مرك ايادو دكسي سر دغانيو مستقبل كي ماركو المهم هو دوس مستقبل كي ارك ميل ما غاري كرو والد كما كو قصبيه قفله تليا علم هي او غيو او مستقبل كي سي ميجر كبرن لا يتخصص كي وحا كلا تري قلب قصده هذا قدام هي حيت والد كو غاري المهم ما غلطو صحو هادو ارك علمي او غورغي امنين اون تايم خلو لو تلا غلي اما هبن بغورغي غوينيه marka wa too far way ma wa tagay halka haday noqoto ilmaha marka ayda waxay tahay wax barashadii dugsiga sare ahayd ayuu ku warar ilmaha marka ayda wa ilmaha wax barashada dugsiga dhinaya heerka jaamacadda dhiganaya heerka jaamacadda ardayda Soomaalida dibka ugu badan waxa ma ka tagaan way ku wareeraan soo hadaarta ilmihii oo iskuulka goynaya ama waxbarashada ku baxsan istaabas ku wareer qaada haduu waxbarashada xog saar waayo waxaad ku qasbantay library aad geysid oo guriga aad nuurab ama turkiga ka dhisisay aad yarkaadis way kana ka muhiimsan hadaarta ilmihii waxbarashada fokus ka saar in oo maad ku mashquulsan way inaad xog saartad ogaata ilmaha uu baayay tal in la siiyo marka waalidinta waa ugu muhiimsan waalidintu waxay tahay inay istaabiska oo ilmuhu qaaday ay la socdaan before too late ay tahay goor goor ay tahay way hada lix caruur ah ayaa la soo aasay lagana yaabo inay ka badan yihiin laakiin inta anaga ka warxilnay oo aan ka warqabno ilaahu naxariisto waalidintooda samray baa la qasay amin amin laakiin cabsi badan ayaa jirta oo iyada oo winter ah oo weli bisha January ah intaas la eeg ay ku bilaabatay sanadka 2024 dadka qaar waxay ka muujinayaan walaac sababtoo ah xilliyada samarka ayaa inta badan la arki jiray farda biyada sadacaya sida oo sanadkan ku bilaawday maxay kula tahay islaade haqiiqatan marka hadaan qoraalada akhriyay lambarka uu ku bilaawdo waa lambar aad u sareeyay way tirada oo dhulka uu weyn xitaa daaqow markasta oo caruurteenu ay yar bataan waxa badan haya tirada caruurta Soomaalida ee dugsiga sare iskuulka ka tagay
أما دوس ربط صرمة كذا ميان عن جامعة آذن المهضة مار سكول كمركو آذ هيو ودوس كركو جوجيو وحابضان هي مشكلات مخصوصة حابضان هي دون كنا ودنا كنا نكون لنا فرصة بهم بعد كتيرة سو وراح أقوم بحيث أقوم بحيث صنع أنت جورجورت وعلى جاب هذا وارد إنه يكون عوي لكن وارد كلا يسكون دعين أوكي كون دعين أسلوب هذا كوكو ما دعين دونت وارد كورال كان سمار ده كوكو ما ودنا كأنت جوت ويكون عاي هذا جرو كوسا صعوة سو مهمة وحيث أنت جورجورت هيك عمان تاس قبسنا إلى إنه كفي كرة إنه هرت سمي سنة لبر ون إنه استوشنا برافر إنه جينو عينا سمي سنة ويا سيستم أنت بس سيستم كذا مريك سو صعوة سيستم أورد كان هان مديني هان الله سان كذا كرماء مرك استوشنا إنك مهم رأى هذا عربته كرت وارتي هندي لو كلاته لما محب اللعبين سكولات أيها خاص وها ورقم كودي يوحد لكم برمية إن الله سمعي وضمع مريكا كي يرى قلبات كل حكم في حيين قف كوال لو قلي سكول برافة ومصبستو والمجاعات كأذكر أنا قوى بلا نصمع سمع ولا ذي وحا لنا وحا لنا تشارل سكول تشارل سكول كي يبابلو سكول كوا فير ماتش ذا سيم واه طول الفرق قول حيوحي تبابلو سكول كي محوصة يدستركتك من يابلو سيم بول بحوصتك تشارل سكول كي نسي سوء يدستركت ويا لكن مبادئة ويكو صعدان وحدنا وحاوياه ومبادئة أو دولد وإلا ذا وكرو كلامك دولد أيه كصعبة إنك صح حقيقة تنجار السكولات كأنا سيف قريان ولا دي كرو واحد بدم أو بدم بيرد سماه ذو خبتين لا دي كرو لكن مركو برافد سكول يا سكول خاصة هي معرض وحتى العقد وحكي ما نسا والدين تعرضت له بالعقد كمان نسا مساجد وحقوق قد مليون مليون صمة هذا نتوس فقرا برضه صمة لكن هدي هتقول تقنو أنا صابين له وأنسك الرأي سكول أوكي لا تعرفه وأعرف في عن وعروس ما له جيل صوصرة وأنصبين كره هذا صوت تقنو مرك تاس مهم جدا بين كل هاي لكن وحكم بقية وضلا إلى خادم وين وأقدم بنتي مرك حلك محيه حلك أقدم بين صاحب كذا وحدي لها أفشل أرمل أن خادم كورت حرب عن واردين الصومالي ويكون قصبين بعيمة ويكون قصبنا وارد كستو الصومالية أو الدقيسانية أما الدقيسانية ويكون قصبين هاي إنه تجا سكولك وإلمي سمكو مارك ويرتا بشي لما جا سدح جا سكولك وين تكتا وتقف كنسو هلارك على فرستا وذا إلم هذا ماشو عمرنا قلبك الغاضو حيطا إلا بدا قف إبالا ما نحا الصومالي دا وين كولكتف ووك شغيان وجو شقيان وين قبرنا يويني إنك ويني لبدا قف إسقبتا هدا وجو شقيان وين أم هاو الجيران أم هاكا الجوغان عرفكو هاكا الجيو وين وجو شقيان سو إلما هو سكسس ونقو وين أنت بمحاد على والدوت بك يسكون عن صومالي دا كيما كالو يسولي لك لسن لكن الماء داغه كبحي قلبك افراد سنه وحي هي مهم كحي تاي ان اي عروالدك انو سي الماء تايم انو سي ومهم انت بعرته انو حالي بال وحال جرا موقت حيوان بال الدين دينك وحال الميس دبيده كوكري ما سمله حمله وان فيرن بر ودله وان فيرنيا بس ودو شو سريا دين دين على فيرن ما الماء انت لا سي اما سر لا سي اما در لا سو غدو ما فائده فائده وحايا غبد هد مرت ما عيدو كلت مقيره ما كتت فمنص عليها كبوها لكن ما ماك ما تتحلى وقف والله ما رأنت عرته وتان مخالف للسماركيس وإلا بالله إن بشيء مر على متجر فمن كنت أسرع مخالته عرته وتتين لقى تقول له هذا واحد رميا لقى ورقة قالوا كشمال أقدر بيسوي حيت هاي أربعة هاي إيه أسمه إنه ده إيه أسمه واحد عر المهي اللي ليه شو واحد ليه كان كروستراتيف كوميونيكيشن المهي اللي دقيسته كل هو تفكر في كل اللي دقيسته مرة خافن كل اللي المه لكن اللي عليه ما قلبك الواضح هو هي المهي اللي تصير إلا تجعلي هاي والله كير جرينا يوم والله ما حتى واقو شعر هاي لنا قلبك أقول دم بيكو صخت هاي هاي المهي إن شكل الله شكل ده دقيقة خبر بهم بالله ما كم الله يمرقك أفريقيا دول الله بتو إنه ده وين كمان صوما شكل بدهم بقى كود دورة ما توري هان قطه ما بادي هان قطه ما تردين كان قطه شكلين كعلمه حسين يا مسك حسين كربه وقاسا علم أمريكا ستوري لغة شكلية وأبوه انتوا لفر استوي دول لفر استوى شكلية ومهم جدا مركا أفر شتى قلبا سوشيالس وحديلها أنا كنت لابس أنا صام بشون نقول هرب القاضي وتداول يا كسبه وها فاضل شيخ محمد وها قنيع الصومالية وكفالو ذا سياسة ذا عالم كهي وليبا تن مريكن كه وحونا مركان سيقو تدير أسو دراسي دباتوين كه إزتا خوصيسك صوماليا كونو القبل كه من سوطا دل كه مريكن كه أنيقو ديغ درجو يا ورسيان قضي انتيان برامج كانو كليه عمكو كل منو وحادين كهتغي نبت قريو